تساءلون به والأرحام
رسول الله صلى الله عليه وسلم هم دو سنة قدروا السلام عليكم مسلمان ابتداء سندر يثبتوا من أزان الدرس موسو صلى الله عليه وسلم اسمعوا موسو جو سجو سيرة إبراهيم على نبينا عليه الصلاة چونکہ وقت جو موضوع کہ اسلام اس سیرت یہ سیرت اس زلہ جی کن آیامن مز یا چھو دلاون یا چھو پاون رب کائنات بزنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چونکہ ہم ساتھ قرآن مبین اس کو نظر ترا ہوں اللہ رب العالمین کے وایان انبیاء کرام علیہ الصلوۃ والسلام نے قصہ بیان یمن خسر من نصیحت امت اس کرن دارس دیوان یمو قصو زریه اللہ رب العالمین بزری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تکیز اللہ رب العالمین چو کرن بیان سورہ ہود کے حوال محمد رسول اللہ یا رسول اللہ یہ دنیا سے اندر
হচ্ছেন তার বাবা বলে, এবার বাবা বলে আগো বাবা আদম আলাইহিস সালাতু বেগো নূহ আলাইহিস সালাতু বেগো ইব্রাহিম আলাইহিস সালাতু رسالت جسم ربن کر
ییٚمہِ ساتہٕ اِبراہیٖم علیہ الصلوۃ والسلام زاو، ییٚلہِ یہِ بوٚڑ گوٚو، ییٚلہِ أمِس نبوت تہِ آیہِ، یہِ اوس تَتھ گَرَس اَندَر، یہِ زاو تَتھ گَرَس اَندَر ییٚتہِ ییٚمۍ سُنٛد مول اِبراہیٖم علیہ الصلوۃ والسلام سُنٛد مول اوس پَتٕلۍ پانَے بَڑان، پَتٕلۍ اوس سیٖرت نِگار چھِ لیکھان کانفی کٔرِتھ رقلن مشہوٗر جِدن، یہِ چھُ قۄران کیٛاہ نہ چھُ اَتہِ، یہِ چھُ سیٖرت نِگار لیکھان کہِ تَتھ بٔستی اَندَر اوس اَکھ مشہوٗر معروٗف بَک شخص وقان اسمُ حاضر رجل آزر، تٔمِس اوس ناو آزر، آزر وقان آزر یبی آسنا، یُس یہِ آزر اوس یہِ اوس بُت بَناوان پَتہٕ اوس کٕنان، یعنی اوس پَنٕنۍ معبوٗد بَناوان پَتہٕ ٲسۍ یِمے معبوٗد پَنٕنۍ کٕنان، یہِ ہسا اوس أمۍ سُنٛد یُس یہِ بُت خان اوس یہِ اوس واریاہ بوٚڑ، سیٖرت نِگار ٲس لیکھان أمۍ سُنٛد یہِ بُت خان یَتھ منٛز یہِ بُت اوس کٕنان تِمو سُہ اوس واریاہ بوٚڑ، یُتُے یوت نہٕ کیٚنٛہہ، یِم ٲسۍ یِمنٕے بُتٮ۪ن برونٛٹھ کَنہِ مٔلۍ ہیٚتھ پَتہٕ یِمنٕے برونٛٹھ کَنہِ پَنُن کَلہٕ لیٚمراوان، یِہٕنٛز عبادت کَران، یِمن برونٛٹھ کَنہِ سجدٕ کَران، أمسٕے اِبراہیٖم علیہ الصلوۃ والسلامس آو گَرَس منٛز کیٛاہ اولاد، وقان آزر ولد رشیٖد، سیٖرت نِگار لیکھان کہِ أمِس آزرَس ہسا زاو اکھ نیک بخت لٔڑکہٕ رشیٖد جِدن، سُہ اوس گٔے نیک، سُہ اوس واریاہ نیک، حد درجہٕ نیک، وقان اسمُ حاضر ولد ابراہیٖم، لیکھان کہِ یُس یہِ ابراہیٖم اوس علیہ الصلوۃ والسلام یُس یہِ شخص اوس أمِس اوس ناو، أمِس لٔڑکَس اوس ناو ابراہیٖم علیہ الصلوۃ والسلام، زامُت کَتہِ اوس تَتھ گَرَس اَندَر ییٚتہِ پَتلٮ۪ن ہٕنٛز اَکھ پَتٕلۍ ٲسۍ یِوان بَناونہٕ، بیٚیہِ ٲس تِہِنٛزٕے عبادت یِوان، أتھۍ گَرَس منٛز آو اِبراہیٖم علیہ الصلوۃ والسلام، سیٖرت نِگار لیکھان وقان ابراہیٖم یَرَن ناسا یَسجُدوٗن لِلاَصنام، اِبراہیٖم علیہ الصلوۃ والسلام چھُ وٕچھان پَنٕنِس مٲلِس تہِ، یہِ چھُ یِمن پَتلٮ۪ن برونٛٹھ کَنہِ سجدٕ، یہِ چھُ یِم کَنہِ ہِنٛدۍ مورتی بَناوان، لٔکرِ ہِنٛدۍ مورتی بَناوان، یہِ چھُ یِمنٕے برونٛٹھ کَنہِ پَنُن سجدٕ کَران، اَگے مول أمۍ سُنٛد أمۍ وٕچھ لُکھ تہِ یِمن پَتلٮ۪ن برونٛٹھ کَنہِ سجدٕ کَران، حالانکہِ اِبراہیٖم علیہ الصلوۃ والسلام چھُ وٕچھان، سُہ چھُ دَپان نہ چھِ یِم پَتٕلۍ کَتھٕ کَران، نہ چھِ یِم کَلام کَران تہٕ نہ چھِ یِم بوزان، حتاکہِ اِبراہیٖم علیہ السلام سیٖرت نِگار لیکھان کہِ اِبراہیٖم علیہ الصلوۃ والسلام چھُ غور کَران، یہِ چھُ دَپان وقان یارِ فن السلام اللہ تضر ولا تنفع، یِم کِتھ پٲٹھۍ چھِ یِہٕنٛز عبادت کَران، نہ چھِ یِم بوزان، نہ چھِ یِم کَلام کَران، نہ چھِ یِم نَفہٕکۍ مٲلِک، نہ چھِ یِم نۄقصانٕکۍ مٲلِک، اِبراہیٖم علیہ الصلوۃ والسلام چھُ یہِ تہِ وٕچھان کہِ یِمن بٔتٮ۪ن چھُ مۄٹھ بیٚہوان، کیٛاہ چھِ بیٚہوان، مۄٹھ حظ مۄٹھ چھِ بیٚہوان، یہِ مۄٹھ تہِ چھِنہٕ ہٮ۪کان یِم بُتھ پانَس کُن ہٹٲیِتھ، کیٛازِ اِبراہیٖم علیہ الصلوۃ والسلام چھُ یہِ بغور مُطالعہ کَران، یُتُے یوت نہٕ کیٚنٛہہ، یِمن بُتٮ۪ن برونٛٹھ کَنہِ یُس زَن یِم نظر و نیاز چھِ ترٛاوان، بَتہٕ چھِ ترٛاوان، کیٛازِ تَمہِ ساتہٕ فردٕ نوشی آسہِ، یِم چھِ بُتھِس پٮ۪ٹھ چڑھان، یِم چھِ بُتھ سٕنٛدِ خٲطرٕ نِیاز کَران، تھاوان کَتہِ چھُ بُتھِس أمِس اَسلامَس برونٛٹھ کَنہِ، اِبراہیٖم علیہ الصلوۃ والسلام چھُ وٕچھان کہِ گۄگُر چھُ یِوان، گۄگُر چھُ أمِس یہِ کھٮ۪ن نِوان، مگر یہِ پۄتُل چھُس نہٕ منع کَران، اِبراہیٖم علیہ الصلوۃ والسلام چھُ حٲران، وَن یِم کُم پاگل، بہٕ کَمَن پاگلَن منٛز پھَسیووُس، گۄگُر چھُ مۄٹھ چھُ گۄڈٕ بیٚہوان، یہِ چھُنہٕ مۄٹھ تہِ ہٮ۪کان پانَس تھوٚد تُلِتھ، گۄگُر چھُ أمِس مال دِوان برونٛٹھ کَنہِ، کھٮ۪ن چٮ۪ن دِوان برونٛٹھ کَنہِ، پرٛساد دِوان برونٛٹھ کَنہِ، یہِ چھُ اَتھ پرٛسادَس تہِ نِوان تُلِتھ، مگر یہِ محبوٗد یہِ بَنیومُت پَتُل چھُنہٕ أمِس ہٮ۪کان کِہیٖنۍ ؤنِتھ، تَمہِ پَتہٕ چھُ پَنٕنِس نفسَس منٛز وَنان اِبراہیٖم علیہ الصلوۃ والسلام دِژٕ نہٕ دعوت، دَپان ہاے خۄدایہِ یِم کیٛازِ چھِ تیٚلہِ یِمَن عبادت کَران، یِم کیٛازِ چھِ تِمَن یِمَن برونٛٹھ کَنہِ سوال کَران، ییٚلہِ یہِ وٕچھ اِبراہیٖم علیہ الصلوۃ والسلامَن سورُے پَنٕنِس مٲلِس سۭتۍ معاملہٕ، پَنٕنہِ قوم کٮ۪ن لُکَن سۭتۍ معاملہٕ،
ابراهيم عليه الصلاه والسلام پنس بوئس گڈ دعوت دیتا اصول دینس اندر چھ اصول کہ اس دعوت دمو اس گسو کت دین دعوت گڈ یہ اصول اپنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ بتاو ما انذر اشیرتك کالاقربین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کھوچنے ہو پنی قریب تری رشتہ دار یا رسول اللہ اور ابراہیم علیہ الصلوۃ والسلام اس نے اون اے ابراہیم علیہ نبی علیہ الصلوۃ والسلام وہ چونکہ پنس مولز دیو بڑھ دیتا وہ جس کو پنس مولز دعوت سورہ مریم کے حوالہ یاد تھے جو بات یہ کو پنس مولز کو کھوئے تو اے میں نے باب سر اذ قال لی ابی یا عبد لی من تعبد ما لا يسمع ولا يبصر اے میں نے باب سر تو کیا چون تیز عبادت کران ما لا يسمع ولا يبصر مالا يسمع ولا يبصر يمنا وزان چت نہ چھو چھا ولا يغني عنك شيئا نشم کو نیک چیز کی مالک یا عبد انی قد جاءنی من العلم ما لم یاتک فقط بینی عند کثرات دیم نسیا پنس پنس ونش کیا کرنس تو چھو تیز عبادت کرن کیا چھو تیز عبادت کرن یمنا وزان چ نہ چھو چھا دیم عبادت کرن تم چھو کو نیک مالک دیم یوزن نقطہ دیم نسیا منی چھو سوئلم منی باب سبا منی چھو سوئلم یوزن چنی چھو یلم اگر زمانی منی یون مالک منی من اتباع کرے فت بینی اگر زمانی اتباع کرے صراط احد کا صراط سویا بکرے چرا نوئی زباق تہ وچ پٹ یت وچ پٹ ابراہیم چھوی علیہ الصلوۃ دریم نسیا یا عبد لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن اسم ایمیانی باب سبب چکیا جو چھو کرا شیطان سے زباق کیا شیطان چھے کرمز نافرمانی ذات پاک حضرت اللہ سوری نسیت یا عبد انی اکھاف این یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا ایمیانی باب سبب چکیا جو کرن تمیس شیطان سے عبادت جسن رحمان سو نافرمان چھو ایمیانی باب سبب بے شک بچس کھوچان تمیس رحمان سے یہ طرف عذاب یون وول ام پت اگر نس میون یہ کلام مول مین نصیحت بنت تیل شیطان سن سی تیل چنچ بری ابراہیم علیہ السلام یل چی می مس یل ابراہیم علیہ السلام و سلام یہ نصیحت مس کر کی مس کر بڑا پنس پنس باب صاحب اس کرن نصیحت ام پت وہ پنن کو ممکن لگا مولا سے دعوت کے سلام پت کو قومس قوم کے لگن اور سورہ انبیاء کے حوالے اذ قال لابیه وقومه ما هذه التماثيل التي انتم لها عاكفون اے میرے باب صاحب اے میرے قوم جو لگو تو یہ کیا دچو ما هذه التماثيل التي انتم لها عاكفون تو یہ کیا دچو تمن مورتیاں تمن پتلیاں عبادت کران انتم لها عاكفون تو یہ کیا دچو تمن مورتیاں عبادت کران دہن خاطر رکان دہن خاطر نظر مانن یا اعتکاف کران یا عبادت کران قالو یہ وقت واپس جواب قالو کیا جواب وجدنا آباءنا لها عابدين یہ وقت باپو جواب اس مش پانو مول موج پانو جدو اجداد دی اس مش تم دی ہز عبادت کران اس تے کری ہز عبادت ابراہیم علیہ الصلوۃ والسلام چھو سال مول است ورات کو کے لگت میں مانا قال لقد كنت انت وهابا في زلال مبين امینو قوم کیو لوکو توی تو تمن ابو اجداد اس تم چھ ننی گمراہی اما تم چھ بٹ کے من قالو اجئتنا بالحق ام انت من الغائبین یہ قوم کی دک میں فاپس ابراہیم علیہ الصلوۃ والسلام تو بس ابراہیم علیہ الصلوۃ تمن تم اس تو شکر اس پوز بنان کہ حق بنان کہ تو شکر اس گندان قال ابراهيم عليه الصلاه والسلام قال رب قال بل ربكم رب السماوات والارض فطرهم بلکی پشتو ته وانان رب چوسوی تو هم تو میو رب چوسوی ما اسمان کر پاد یم زمین کر پاد وای
كان على ذلك من الشاهدين. بتشوز عش بلي قوا بتشوز عمن جيزش قوا هيدي ما كون شو كالف تمالف ساكي بعد حضرة الله تبا شانه هو جلسي يم ساتي من نش من ما يستدز دعوت قوم استدز دعوت دش من يزيد أنا بتو شو يمن قوم كي نكرن سامجي ما يم شنو يدعوت مانا یم چھنے یہ دعوت مانان کہ سیرت نگار لیکن کہ دعا ووت ابراہیم علیہ الصلوۃ والسلام کے قوم کے لیکن آئے اک دعا عید ہو لیکن وجا یوم عید ففر الناس کہ عید آئے لوگ چھ خوش یم چھ کتا جگہ اس پر گسن دعا مانا یم درا وخرج الناس للعید وخرج الاطفال سیرت نگار لکن لکھ درائی پنن بچے ہے تم کو کن گئی عید مناونے خاطر کتے جگہ اس پر وخرج الوالد ابراہیم ابراہیم علیہ الصلوۃ والسلام سن موت درا تے اس کے اس نام آزاد وقال لي ابراہیم ان انس نے جس کے اس ابراہیم علیہ الصلوۃ والسلام فرمایا الا تخرج معنا اے ابراہیم سیکھنا اس کے اس کے الا تخرج معنا سیکھنا سنت کیا قال ابراہیم انا سقیم ابراہیم انا اخوز واپس دوبن بچس بیمار سیرت نگار لگا حالا کہ ابراہیم علیہ السلام اس نے بیمار ابراہیم علیہ الصلوۃ والسلام اس نے بیمار اور سیرت نگار جے دنیا سے پڑھ لگا کہ یاسر نے ابراہیم علیہ السلام نے کہا مگر ترن جوے نو ابراہیم علیہ الصلوۃ والسلام اگے جگہ بھی نہیں بوجھ رو کہ بیس جگہ مگر ام ساتھ یہ ابو زمین دل مون ام کیاز مونیا تاکہ امش اک تدبیر بناوی امش اکس امش مچ اک سوچ گمس کرے یہ چھ دمن بارس سمجھا وقت میں قوم کے لوگ رب سے توحید امش یہ پلان یم ساتھ پوچھا تھا ابراہیم علیہ الصلوۃ والسلام سے پلاننگ ام اعتبار کہ امش کیا چھ سمجھا اللہ ام کیاز مون بچس بیمار ابراہیم علیہ الصلوۃ والسلام سیرت نگار لیکن کہ ساری گئی عید مناونے ابراہیم علیہ الصلوۃ والسلام رود گھر سے یہ گھر سے اندر رود امش لوگوں کا سمجھا میں رب سے دعوی امش بول سمجھا میں امش بول سمجھا میں رب سے دعوی سیرت نگار لیکن قران مجید سے مستعد لیکن اللہ رب العالمین ابراہیم علیہ الصلوۃ والسلام کو بت خان سے مستعد بت کو دل کر بت خان سے یہ صاد ابراہیم علیہ الصلوۃ والسلام کو بت خان سے مستعد کر گیا صاحب بود خان اسم داخل گسان یہ چاہتے یمن یمن قاتلن ملان فراغ الى الہتهم فقال الا تاكلون ما لكم لا تمتكون یلی بود خان اسم چاہتان یہ یمن معبودان عبادتن ملان برون کہ تو کیا لے چھون کلا کلام ما معبودان عبادت تو کیا لے چھون کھوان ما لكم تنتكم تو کیا چھون کلام کر یکوشو کنه ابراهیم علیه سلام ان پچو ابراهیم علیه سلام عبود کان اسم زیده فجعلهم جزازا الا کبیرا لهم لعلهم الیه یرجعون این عبود کان اسم زیده پچو ابراهیم علیه سلام بزن چو سیرت نگار لکن و عقد الفاس ابراهیم علیه سلام انتو چو طولان عقد سا مچو سنان ساری عبود کان اسم زیده فرد رایت الا كبير مگر بڑ کچھ نہ پھڑلاو وعقد الفاس وعلك في عنقه یہ مقص طلال سارے گوت لگن فرائے چھی بلس اسیام بلس انس بودس سینس گردنی پیٹ انس پھنکس پیٹ یہ مقص تھا یہ تھاوان چھ سارے بوت چھ ختم کران ایک کس شروع سے الا كبير قران مجید کرے بھائی بورڈ اپ ہو تو یوز باقی تو ابراہیم علیہ الصلوۃ والسلام لوک ائی عید منائی واپس لوکن پہ سوچ لو کہ آج عید ہوں تو اس کا سب پنڈن معبودن نش اس کرا تے من سجد اس کرا تے من روٹ کری مانگ مان یم سای بت خان اس کو یت یہ بت خان اس من سای یہ وہ مشت ہنس ہنس کر معبودن یہ من سے جکرا کہ نہیں قالوا من فعل هذا بآلهتنا انه لمن الظالمين يمن سيش كراك نير ده يكي من مرون الصالح يمن معبود الإهانة
Өз бойынша осы шақы сіз радиомандар имзанин има бұдынсы? Има бұны көр! Әйелік қана фүнді көкен көр. Келді көр қару сәмиғана. Сәмиғана ядғұрғым юқалуғым. Сәққару сәмиғана фәтті ядғұрғым юқалуғым. Лекам өз бәт келді көке. Әсі өтір бір өш ақ шақса тазгер қаран, ақ жамана тазгер қаран, имзанин има бұдын. Үшін ағы Ибраим алейхи салату. Еч ала істемсізі. Еч ала істемсізі. Лүкметті көй. Солық Ибраим алейхи салату ва салам. Бағар лүкімін қалу фату би ала айуни нас лағалуғым яшуду. Еді әді оғын ек ке ясу айс Ибраим алейхи салату ва салам. Еміні пата істемі лүкімді бе әні үнса Ибраим құмырту. Өште үшін мәнне өшу е Ибраим алейхи салату ва салам. Yukuşu yut, mardi mücahid, yiyemizden iyi kar kur. İnsanın mabudani batılınızı ehanet kır. İbrahim aleyhissalatu vesselam'a var. Yavrum kına. Sur-i Enbiya ki havalı. Kalu a anta faalta hâdâ bi âlihetina ya eyyâhu. İmumluk son ki okulun İbrahim aleyhissalatu vesselam. İbrahim aleyhissalatu vesselam. Kel suyucu gülsü sayım. İnsanın mabudunun mabudanı batılan sütkoriye sorun. İnsanın mabudanı sütkoriye sorun. Ey İbrahim aleyhissalatu vesselam. Bunlar çağlar. Magarım nedir tu bahut duruz. İbrahim aleyhissalatu vesselam. Kala vapas kutuk İbrahim aleyhissalatu vesselam. Tamam kala bel falan kabirun hana fesalun. Гардан пет мен мен не гардан пет ма кас шу гечу причу МС бадис бадис причу МС бадис пан ма бодас я иди у жава ин кан мен ти ку мен ла ку бунат сурит те причу бадис пан мен ма боди ма бодас агар им жавап ин кан мен ти ху агар я калам карю гечу причу фарджу ила нуфусим фа калу иннакум антум залимун پنیز بیڈیس مابود اس جائے وانی ہوتای دیمونت لیک پنی جائے وانی پن نفسس بہت سوچ لی آئی اس کس بوڑی وانو جواب واپس ابراہیم علیہ السلام و سلام اس ایم و ایم و لکو ایم لیک من یقین اس چو ظلم اس چو ظلم اس چو نے یہ پاتا کی یہ مابود نئی کلامی کرن یہ نئی کلامی حکم کرد اس کس بوڑی مو ابراہیم اس جواب فرجوی دارم فسی فقار انہوں کو انتو زرائی انتو دچو شو زاد ثم نكسوا على رؤوسهم لقد علمت ما هؤلاء ينطقون يا بلغ ايبان ان كالبرون كون دبوك هاي اشي شتم اشي شو باتوي اشي شين مياتي اشي يزانان شو بجبون اگر نيم سان ما بودان باطل كلام شو كلام يا من مزنا تاكوتي يا من مزنا سكوتي يمكن كلام ابو شو باتن ابراهيم عليه السلام قال أفتعبدون من دون الله ما لا ينفعكم شيئا ولا يضركم تلك أزجوتي منكم كولكم تلك أزجوتي كرام رب بقر يا زباد يلك زن يمنا فضلك نشو نفوك مولك كل جيزة نشو نقصانك مولك أفلا تاكلون آدم وارك سأخير لكن إبراهيم عليه الصلاة والسلام أفلا تاكلون كتا شناك کتو شو نه یه سوچ دهان که یم نه کلام نه کردم یم نه خیال نه یم نه اشاره کردم یم کت بوده که نمافو دوست کشو مامو یم کت بوده که نمافو دوست یم لکه حرام دشید لکه حرام دشید در دبک آب پس بود یم نه چنین کلامی کردم یم نه چنین کلامی کردم یم نه چنین خیال نه یم کت بود مگر ایمو حکم اظہار کری بیس آئے مبارک اس کو ایمو دیمون کرا ایمو لکن سے کریا بھی نیرے ایمو دو لکن پانوائی ایمو دو بے لکو نیریو ساری منصور آلی حتو کم گرو پنن مابودن مالت گرو پنن مابودن منصور آلی حتو کم اے ملیو ساری لکن گرو پنن مابودن مالت مدد کیا اس میں کرو ایمو سو سزا دی
ابراهيم عليه السلام لكاي جما كرنا لكلاو برسلكو ونكو سازادي مو ابراهيم عليه السلام تو سلام لكاي سري جما لكنا راي برسن فما كان جوابه جواب قومنا ان قالوا اطلوا او حرقوا لكم تجاوب قبل علم تجاوز كرون قتل ابراهيم على نبينا عليه الصلاه والسلام ارود يجون كن جلاي وارود بظالم ابراهيم عليه الصلاه والسلام ارود قتل كرون ابراهيم عليه الصلاه والسلام ارود يظالم ابراهيم عليه الصلاه والسلام آخر کار وہ یہ کہ بن متفق سے وہ ظالموں ابراہیم علیہ الصلوۃ والسلام مسلمانوں نعرہ وزالن لیکن بڑی عمارت بسم اللہ نعرہ زالن نعرہ تیار کرن جو فصل کو تو کہ جو مستاق سن معبودن ہوں اے جو مستاق کلمہ سن معبودن سو ام سید موسی ز وہ لو کو کہ شو جما ابراہیم علیہ الصلوۃ والسلام ونیو کرو پنن معبودن مدد کیا جی سانن معبودن سن کرے حانت ابراہیم علیہ الصلوۃ والسلام سیرت گال ہے کہ اول قد نار وعلقوا فيها ابراہیم علیہ الصلوۃ نار اوزالن نار اوزالن نار اسم اللہ تراؤن ابراہیم علیہ الصلوۃ والسلام یزین نار اسم اللہ تراؤن عرش مجید ایک آگن کو نار اسم یا نارو بردم و سلام علی ابراهیم اینا را یا تاو تجوک تیمیز نیش منگز یچو ابراهیم علیه سلام و سلام یچو امیون کلیل اللہ ابراهیم علیه سلام و سلام یتنی مستقلیف واتینی واتی یتنی مستقلیف مقصر واتی جسمانی مبارکز ابراهیم علیه سلام و سلام کونو بردم و سلام سکر درو ٹھان یوسف پر سلام ہے تو اٹھن تے گزن کے یم سن تکلیف دی میں اس محبوب میں اس خلیل ابراہیم علیہ الصلوۃ والسلام بلکہ تت کوٹ گنز نارا اٹھن کہ میون ابراہیم کسے روز صحیح سالم کہ کسے نار مون یا روز صحیح سالم ابراہیم علیہ الصلوۃ والسلام یہ وچن نار زار میں پات نار مطلب ہے ابراہیم علیہ الصلوۃ والسلام یا لکھ یل وچان امیس پیغمبر سن یا حال لکھ قومک لگسن حیران قومک لگسن حیران وران ناس و ابراہیم مسرور لکھ وچان ابراہیم علیہ السلام و سلام خوش علی سان خوش کروین بیت نیرن نیبر اصن اصن نیرن نیبر نارمن وعی ابراہیم سالم و دہش ناس و تحیر سیرت نگار لیکن دبن یل لکن بے نظر ابراہیم علیہ السلام و سلام لوگہ حیران لوگر بیوٹ داشت دبو گیت مام سب جو پیش ابراہیم علیہ السلام و سلام ابراہیم علیہ السلام و سلام یہ جو مش نار مز نیرن صحیح سال ام پتہ نار مز صحیح سال اندرا ام سس نہ فکر کو کو مس کیا ہو تو رب شکر دا ام رسم کیا ہو ابراہیم علیہ السلام و سلام سب ستری قسم کیا لکن سے سب دوتی میں سمونا ہے اگو یمن بت پرستن دویم تمن لکن سم آفتاب زون تو تارک عبادت تریم مناظر سب دوس تمن سم موت و حیات انکار ام پت ابراہیم علیہ السلام نار مل نبر درو یہ پنس قومس بھی مخاطب یت پاٹ ہم درداس نبی کائنات صلی اللہ تعالی وسلم طائف کی تجگ ہسپڑ وائد کائنات ایک سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سنگ باران آؤ کرن جسمانی مبارکس یہ سنگ باران آؤ کرن جسمانی مبارکس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خونی مبارک آؤ جسمانی مبارک میں نبر نیرت نالانی مبارک جاؤ بل زخم مبارک ایتائی زخم مبارک جسمانی مبارک نوانی مبارک جاؤ برد کونی مبارک سی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ربن سوری
صلى الله عليه وسلم من يوزي البيغمبر صلى الله عليه وسلم بيغمبر صلى الله عليه وسلم يني نبي محترم صلى الله عليه وسلم عسلي ورم الحكم تيوانيو چاي اجازت چاي اجازت يتاي فج بجدي کرون دون پهاڑ نون والله بس دون پهاڑ نمس کرب دون حوا اترانو زبان مبارك يوه کرو کیا؟ اے ملائکو نانا یمناو چن حلاق کر یمناو چن حلاق کر یمناو چن مارن ملائکو بلکہ میں آجو امید یہ ہے پشتمن میرے اکس زنیاد اکس قوم نیر یہ ہے پشتمن یم پڑن والا سے لا الہ الا اللہ محمد رسول اللہ یہ ہے آشت پاس کس ابراہیم علیہ السلام رسولس اس بناونا بننا دین کس معاملس میں چھوٹوں نے رہبر ابراہیم علیہ السلام تو تینس گری پیر ہے تمن پیو یاد اس میں حسن ابراہیم علیہ السلام تو یم تیل نار مزدائی نبر پنی قوم جاس فکر ابراہیم علیہ السلام و سلام وقال انما اتخلتم من دون اللہ اوتانا مودتا بینکم فی الحیات الدنیا ثم یوم القیامت یکفر بعض ببعضکم بعض وینام بعضکم بعضا وما واکم النار وما لکم من ناصرین امور پنی قوم کیا لکنا بین قوم کیوں لکو تیکم چورا بز بغیر بنانی پن معبود حالانکہ دنیا سے اندر چھوٹر باسان امچی سوئن دوست فلان چی سون دوست فلان چی سون باوین مگر یاد تیو قیام تک دو شو تی پانا من گمز تھاوان گل قیام تک دو کلو تی پانا من نفرہ کیسے یم دنیا سے شیر پر سوئے سکونو قیام تک دو دو سے پروردگار سے پروردگار اٹھو دو سکیم مر شیطانی پیش پروردگار دے پروردگار میں اڑول انسان میں کرم اس یتھائی محمول یعلم یہ انسان آرولی اس من حجز کن حالانکہ رب چی استقواج کرمت ایچو صراط مستقیم یہ صراط مستقیم چو حاون رب کائنات بزری محمد رسول اللہ یا بزری ابراہیم علیہ السلام و سلام امین اکوم کلکو باچ شد منان اہدنا صراط المستقیم صراط مستقیم چوئی یر پھر تو پکیو تیدی و جہنم کنار نش نجات ذات باقی حضرت اللہ وما واکم من وما واکم نار تیناو کریو اگر رو تی مورو تیاو بچو نار اسم اللہ کل یا تیجو مینو اون کیو کو وما لکم من ناصرین تینا بنو تک کہنگتی مددگار تیما شکو مان فلان یز بود چو بود فلان لکر بود یم چو فلان یم سوئن معبودان باطن چو شاید مکرم تیما اس مدد مگر نانا تم لو کنیو نمگر تیما بنو تک دو انکار کرنو در دربار حضرت اللہ تیما شانو جمع سکرم ام پتر یعنی ابراہیم علیہ السلام چو ابراہیم علیہ السلام تو اسلام جب پہلے قوم کیا لگن یہ سمجھے ہو سزا دے دو پاتا پنشمنٹ دے دو پاتا ابراہیم علیہ السلام ایم آز مویش مز باز ایسا مگر گھر اس کیا اس اس قوم ایک لگ ایسا سمجھے لا الہ قوم ایک لگ ایسا سمجھے کچھ معبود برحق چھلکا تشریف چھو اولاد الوال چھو سوئی آسمان ہم والک زمین ہم والک چھو سوئی ریزق دنوال چھو سوئی اولاد دنوال چھو سوئی زمین اسمان پسل وقتاون وال چھو سوئی آسمان ہم والک باریج برساون وال چھو سوئی کائنات اسمان زد تاون وال چھو سوئی کائنات اسمان مارن وال چھو سوئی کائنات اسمان نظام پگناون وال یہ بسناو چھو حضرت اللہ جل جلالہ جل شانہ جل ذکرہ ابراہیم علیہ السلام و سلام پنیس قوم کے اللہ کرو یہ اک طبقس باز دور سامچ ہم بتاو بیس طبقس یہ کیا اس کرن یہ زونی ہیں کی بات زونی ہیں عبادت اس کرن آپ تابج عبادت اس کرن بیو اس کرن تارکن اس عبادت یہ زبیر چمان صدر اکو رو رہا ہے استفر اللہ رب نسان انہوں نے مسلم انہوں نے تعالی جواب ملکم ورحمت اللہ علیہ وسلم إن الحمد لله